وش اتک کناں گلیں راج، کسانیں اوشتے ءَ پد، اوشت ءَ پیش انچو کہ گپ ءُ تران کنگ ءَ اتیں ما وتی گلیں راج ءِ گوما، خاص طور پر شپ ءِ اے برت چو گوستگیں شپا بیتا، 15 شعبان ءَ، 15 شعبان ءَ بازیں مردم روچگاں، تو دستبندی وتی راج قوما چی کہ الما مارا یاد بکنیں، تا وتی دعایانی تہا، دعایانی تہا یک ارزشتے استے، دعایانی تہا یک مزنیں ارزشتے استے کہ اللہ تعالی دعایاں کدی بھی رد نہ کنت کہ بندہ دلا چی دعا بلوٹیت، دلا چی وتی رب کرا توبہ بکنت۔ تو رب مہربانیں ربے اور بے شک رب انسانا معاف کنت، وتی بندے ضرور معاف کنت۔ گلیں راج، ما انچو کہ انچو گوشتگ اتاں کہ ما مہمان دعوت نہ دیگ ءَ ایں، باز کم مراگش کنگ ءَ، صرف وجہ کرونا وائرس ءِ وجہ چی۔ تو مئے کرا ادا مئے ٹیم ءِ ہی حصہ ءِ، صدام حسین، صدام شما زانتاں، صدام مئے ٹیم ءِ حصہ ءِ اور صدام ءَ ما وش اتک کنیں کہ اتکا اور صدام استے وزبت بھی گوشیت۔ پرچا کہ وزبت ءِ وتی یک رنگے استے، وزبت ءِ وتی یک خوبصورتی استے، اور ہرچ مردمے کہ وزبت وانیت، آئی وتی یک مقامے استے۔ تو صدام اسٹارٹ چی مئے پروگرام ءِ، مئے ٹیم ءِ استے حصہ ءِ، اور ما صدام ءَ وش اتک کنیں، اور صدام ادا نی ما گوشگ ءَ اتاں نا، ٹیم ءِ توکا ما موقع چارت کہ کسے وزبت وانی تو صدام وانیت، تو صدام ادا وزبت اش کنانی۔ چونے صدام تو؟ الحمدللہ، شکر۔ ترا وش اتک کنیں کہ تو اتکے، مارا ٹائم دات۔ صدام، تو کجام وزبت وانے؟ انی مئے پروگرام ءِ تہا۔ ضرور تو وان۔ میرے مولا کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم، تجھ سے فریاد کرتے ہیں ہم، تجھ سے فریاد کرتے ہیں ہم، میرے مولا کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم۔ بھول بیٹھے ہیں تیرا کہاں مولا، تو نے قرآن میں جو لکھا، آج حیدر بدر اس طرح، کوئی بکھرے لڑی جس طرح، ایک کر ہم کو بہرِ شاہاں، ہم نے خود پہ کیے ہیں ستم، میرے مولا کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم۔ غم کے مجبور بے حال ہیں مولا، ہم کے رنجور بے حال ہیں، اپنے دامن میں آنسو ہے بس، پاک کر دے ہمارے نفس، ذکر تیرا جہاں بھی کریں، ایک پل میں وش، باز وشی کلام صدام تو پیش کو، اور خاص طور پر اے وقت ءَ مردم وتی اللہ چہ ہمے دعا بکنت کہ اللہ تعالیٰ یک کرمے بیت وتی بندہانی سرا، مبارکی ماہ، مبارکی روچ پیداک ایں، تو اللہ تعالیٰ وتی بندہ سرا یک مہربانی بکنت، کرمے بکنت۔ تو دگہ وزبتی نیمگا رویں، بلکہ ٹائم باز کم پشت کپتا، من لوٹا صدام دگہ یک وشی وزبتی، چونکہ صدام ءِ کرا بازی وشی وشی وزبت ہستا، وزبت و درو وش بنت۔ صدام کجام وزبتا دومی تو اشکنائینے؟ مشہور کلام ہے۔ اچھا، فرمائش ہے کہ نا، مرچی کلی میں یک دومی فرمائش کنے۔ اچھا، تو ہرچی ترا یاد ہے، چنا ترا یاد بینت بازی کلام۔ تو ہرچی ترا ٹائم میں کرا کم پشت کپتا، تو وزبتا وانے تاکہ ٹائم ہلاس بی، میں کرا رندا انشاءاللہ کم ٹائم پشت کپتا، بلے وزبت اش کنے۔ بالکل۔ روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں، یہ کرم ہے حضور کا ہم پر، آنے والے عذاب ٹلتے ہیں۔ روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں، یہ کرم ہے، یہ کرم ہے، یہ کرم ہے حضور کا ہم پر، آنے والے عذاب ٹلتے ہیں۔ اب ہمیں کیا کوئی گرائے گا، اب ہمیں کیا کوئی گرائے گا، ہر سہارا گلے لگائے گا۔ ہم نے خود کو گرا دیا ہے وہاں، گرنے والے جہاں سنبھلتے ہیں۔ روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں۔ اپنی اوقات صرف اتنی ہے، اپنی اوقات صرف اتنی ہے، کچھ نہیں باقی اللہ، ماشاءاللہ، باز وش۔ صدام تئی منتوار، مئے ٹیم ءِ حصہ اتاں، چونکہ صدام ما گوں مروچی 15 شعبان ءِ ہستیں روچ ءِ تو ما مثبت اش بکنیں، وتی مراگش ءِ توکا اے وہدا ضرور ما بہتر بکنیں۔ گڑا راج مارا یوٹیوب چینل ءَ ضرور سبسکرائب بکنے تاں، مئے یوٹیوب چینل ءِ نام وشی سہب، اور مارا ضرور کمنٹ بکنے تاں۔ زندہ وفا کو انشاءاللہ پدا ملاقات بی، دعائیں تا الما یاد بکنے تاں۔ نی منا وتی ہوسٹ مرجان عظیم ءَ بدے رضا، اللہ میارے۔